راز حیثیت معنی اشی چیری بہ، ڈبی، ایری۔ نہ کتاباں ظاہر کن، نہ حلقہ بجن و دیوان و مجلس، نہ دگہ ہچی۔ علم گڑا شتا۔ اگر علمی دیوان و مجلس و درس و تدریس و وانگ و وانینگ و تبلیغ و دعوت و کتاب و جمعہ و پنجشنبے و ای تشکیلات و فلان کہ با علم گار نبی۔ گڑا مرید چک وقتی کہ گندی کہ منی پت مخدوم صاحب و پیر صاحب وت اہتا و ڈاکٹرا وتی گٹگانی معائنہ کن، گڑا پتا ہم گر کنت و کاری ہم نہ گوشی کہ واجہ من تئی کار و گیشیں، تئی ایکسرے و تئی الٹراساؤنڈ و فلان فلان من کرتاں۔ و چہ وتی جیبا آئی خرچ و اخراجاتانی ہم برداشت کو، بلے پہ وتی پتے واسطہ تعویذے سرا اکتفا کن۔ گڑا اے پیم نہ کن، چیا کہ اے وت، اے مردم فضلوا، وت گار و دومی ہم گار کن۔ اے نزان کہ قیامت روچے اللہ پاک من چہ پیم گرفت کنت و چہ پیم من جست کنت و چہ پیم منی حساب کنت۔ و بہترین حل ہمشیں کہ ولتفشوا العلم، علم تالان کنے، علم واسطہ۔ ای امت راز علم ہے۔ ای دین بقاء راز علم ہے۔ اسلام تعلیماتانی دنیا تہا ہستی و برقراری راز علم ہے۔ تا آخرین دورا ہم اللہ رب العزت ہنچیں محبت انسانانی دل تہا داتا کہ مردم دین تعلیماتانی واسطہ چہ کجا پہ کجا رون۔ مدینہ منورہ ءَ بہ سر کپت یک سال جامعہ اسلامیہ کہ بین الاقوامی، بین المللی اسلامی دانشگاہ انت، اسلامی دعوتی تعلیماتی وغیرہ۔ مطلب بشتی ما سہی بوتیں کہ 180 ملکانی طالب علم اود وانگ۔ 180 ملک کہ مسلمانی ملک و اینکہ نہ، یعنی تا غیر مسلمان ملکانی آباد مسلمان ہم پہ علم وانگا کاینت ہم دو علم دربر۔ شما نہ ایشی کہ علم حاصل کنگ وتی یک راہے، وتی یک ڈباہے، وتی یک مارشت و احساسے کہ امت تہا بایدیں کہ ای چیز ہمیشہ پشت بکپیت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔